علیکم۔ کل اساں جتھوں ویڈیو ختم کیتی سی، اج اتھوں شروع کرنے آں۔ اج اساں جلے آں پار قبرستان۔ اج تساں کی قبرستان دسنے آں۔ ہن ٹلے آں بن۔ نماز شماز اساں پڑھی کندی ہے عصر نی، عصر نا ٹائم ہے۔ اج گرمی وی چنگی بھلی ہے، ٹھیک ٹھاک گرمی ہے۔ جلنے آں بن۔ اس بوٹی کی پتہ نہیں کیا آخنے جی، بڈی پھیلی گئی ہے، تکو نا پتر چیک کرو اس نے۔ 1، 1 فٹ، 1.5، 1.5 فٹ نا اتھے نا پتر ہے۔ چیک کرو۔ اے گھر ہے جی خواجہ لال مرحوم نا، انہاں نا گھر ہے۔ پہنچی آئے جی قبرستان، گیٹ کھولے ہاں۔ اے دیکھو ماشاءاللہ۔ اتھا بوٹی شوٹی کافی ہوئی گئی، سپرے شپرے ماری، جس نی وجہ توں ساری سڑی گئی ہے۔ ہن اے نواں کھبل ملنا پیا، پر لگے صاف صوف ہوئی گئی ساری جگہ۔ اے جنازے نی جگہ۔ تے بھکھڑا بڑا جمیا سی، پر سڑی گیا سارا، ختم ہوئی گیا سپرے نی وجہ توں۔ اے تکو جی، نال مسجد وی دسنی پئی بوڑی نی۔ بوٹے وی لگے ہوئے۔ توتا نا بوٹا ماشاءاللہ چنگا مولیا۔ کیا نے شہتوت۔ جلے آں جی، قبراں سالے آں تساں کی۔ اے ہے جی چا خالد بوڑی آلے نی والدہ صاحبہ نی قبر۔ اے وی تکی گھنو۔ اج تساں کی اک اک ڈیٹیل دسنے آں، سارے ناں دساں، کوشش کرساں انشاءاللہ۔ اج اسا پاسوں آیا، چلو میں چلو بنے پاسوں شروع کری دیاں۔ اے فیض محمد ولد ولی محمد، کوئی سیاہ ناں دسنا نہیں، شاید تساں نہ نظر اچھنا ہوئے۔ اے نو جی ساڑے چاچا حنیف، انہاں نے بیٹے، اے انہاں نی بیٹی، اے پھر تایا اسلم ساڑے، انہاں نی بیٹی۔ اتھے نو جی چھوٹیاں قبراں جیہڑیاں ہوندیاں، سب چھوٹیاں بچیاں نیاں اک سائیڈ پر۔ ادھر اگے پھر بہت پرانیاں شروع ہوئی گئیاں، دسنیاں کونی۔ جنہاں ناں ہے، انہوں کوشش کرساں تساں دسنے نی۔ چاچا محمد اکرم جی۔ آ جی ماما تک۔ محمد ہاشم۔ کوئی نام کوئی پتہ نہیں۔ محمد اسماعیل۔ حاجی صحبت خان جی، حاجی صحبت خان۔ حاجی بشیر۔ میاں قطب الدین صاحب۔ ٹیری پتہ نہیں کوئی بچے انٹے کڈے رولا پیا۔ اے جی دادی ہور ساڑے۔ اے دادا ساڑے۔ حاجی محمد اکرم، ڈھوک چھپری۔ خواجہ لال حسین۔ قبراں سے جیہڑیاں تساں کی دسیاں، امید ہے تساں کی ویڈیو چنگی لگی ہوسی۔ باقی دسنے آں ہور وی تساں کی قبرستان اگوں پچھوں بوٹے شوٹے لائے یا کوئی کم وغیرہ جیہڑا ہویا، تساں کی دساں۔ تے تکو تساں۔ تکی سکنے بوٹے شوٹے ماشاءاللہ۔ اے وی توتا نا بوٹا۔ باقی اے دیوار رہی گئی، انشاءاللہ اے وی بنسی ہے بہت جلد۔ باقی اے کمرہ شمرہ اک بنایا نا، کوئی سامان شمان وغیرہ رکھنے واسطے۔ باقی اے شیڈ ہے، بارشاں واسطے قبراں نا کوئی کھدائی نا کم، کھدائی نا کم سرا ہونا، اپر کوئی بارش شارش ہوئی جائے، چلو اپر دینے واسطے۔ باقی اے دیوار رہی گئی، انشاءاللہ اے بہت جلد بنی جاسی۔ باقی تساں تکو ٹھیک ہے جی، اج نی ویڈیو اتھے ہی ختم کرنے آں۔ امید ہے تساں کی ویڈیو اج نی پسند آئی ہوسی۔ اللہ سوہنے نے حوالے۔